اها ڪوئسٽ يونيورسٽي نه آهي اها قائد عوام ان کي وري معنيٰ ڇورا هونء ته اها معنيٰ هڪڙي لعنت يونيورسٽي آهي ٽاپ ڪلاس آئي مونکي ايڊميشن نه ڏنائون ته ڀلا ظاهري ڳالهه آهي پوء لعنت ئي چوندم نه تعريف ٿو ڪري ڪانه ان ۾ پوء ان کي وري انگلش نالو ڏنو اٿئون ڪوئسٽ پوء جيڪا ڪوئسٽ يونيورسٽي آهي ان ۾ ليڊيز هاسٽل جيڪا آهي اندر کان هڪ ليڊيز روم آهن اتو ڀاء ان مون فليش ٽانڪين مان واڱڻ ۽ کيرا پڪتا اٿئون تيل جون شيشيون هيون ٽي، ٻه ٽي کيرا پيا، واڱڻ هي هو. پوء وري پهريان چون پيا ته برفو ٺاهيندا. وري واڱڻ جو خراب ٿي ويا ته وري ٻئي ڪم اچي ويا. اهڙي واڱڻ جي زندگي پر يونيورسٽي وارا ايڏا ذليل ٿيا ٿي. ڪتي واري عزت هئا. انهن جا شاگرد ڏس هڪڙا دنيا کان الڳ هوندا ٿي ڪٽيل. معنيٰ ڄڻ اسان ۾ آهن ئي ڪونه. انهن جون نوڪريون به عجيب عجيب واڪو هوندو ئي ڪونهي. سڪرڊو يا ڪو هيڏي پنجاب سائيڊ ڪو هوندو يعني زرعي ۾ اندر ڪو هيڏي زمينن جو ڪم ڪندو هوندو ئي باقي عزت جي نوڪري ته نصيب هيڏو چور ڀرتي ٿيندا ٿي هن ۾ ٽوٽل پوليس وارن جي ڀرتي ٿيندي ٿي پي ٽي ايس لاڙڪاڻي ۾ چورن هن جي ڀرتي ٿيندي ٿي ڪوئسٽ ۾ جيڪي ڪوئسٽ جا نڪتل ٿي ڦورو چور ڊب نارا گيمن جو دڪان هوندو پان ٺاهيندي ئي تي ويئي هوٽلن تي آفيم چرس اهي معنيٰ منشياتي معنيٰ عزت جو هتون ڪو نڪتو ئي ڪونه جيڪو نڪتو نه ڪو سالن ۾ ڪو هڪڙو هوندو جنهن کي معنيٰ ڪو پيء يا ماء جي هٿ ٻڌي دعا هوندي ته بابا هاڻي عزت سان هتون نڪرڻو ٿي سمجهئي نه نه ته وري اتي وري مسئلا يونيورسٽي جا الڳ الڳ آهن نه ڀا وري اتي هو ئي فيروز هوندو ٿي ان ۾ هڪڙو هاسٽل ۾ اسان جهڙو هڪڙو وري هاسٽل فلم ٿي اڳي ان ۾ فيروز چوندو ٿي ڇورن کي اهي وري ڇورن کي الڳ چئي ان ۾ رومن تي حالت ڏس معنيٰ هي ماڻهو پڙهڻ ٿو وڃي جائڻ ٿو وڃي ريگنگ اٿئي ئي ڪونه معنيٰ هڪڙيون مايون به هنن ۾ ائين ٿي معنيٰ اندر مان گيٽ کان ڪراس ڪندو آهيان نه ائين ڪتي وارا تارا ڦيرائي اندر ڏسندو آهيان ته مايون ڪير بيٺيون آهن ٽوٽل برقعن ۾ الائي پوء اسان کي روڊ تي ڏيکارڻ لاء برقعا پائينديون الائي ڪلاس رومن ۾ به هنن کي برقعا آهن ڀيڻا ڪو ڪوئسٽ يونيورسٽي آهي اسلامي يونيورسٽي ته ناهي توهان معنيٰ هتي اسان کي معنيٰ ڪجهه ديکني کا به نهين ۽ لو اسٽوري اسڪينڊل کشٽون ان يونيورسٽيء مان گهٽ ٻڌڻ ۾ آيون ٿي سنڌ ۾ به آيون آهن قتل ٿيا آهن سنڌ يونيورسٽين ۾ هيڏي هوڏي اتي ڇوريون پڪتيون هن ۾ ڄامشوري ۾ جيڪي به يونيورسٽيون آهن مهراڻ جا ان ۾ ڇوريون پڪتيون جائيندي وائيندي هن ۾ ڪجهه به ڪونهي معنيٰ هڪڙي شريف يونيورسٽي اهڙي ٿي ڄڻ ٽوٽل شيخ هتو پاس ٿيل ٿي چيتيا هڪڙا هئا پرنسپل اهڙو معصوم ٿي واهي هو ڪوٽ پائي ڪلٽس گاڏي کائي وئي مستيء سان ايندو ٿي شرافت جون پڙيون وڙهائڻ سي تي مونکي ايڊميشن نه ڏئي منهنجي شڪل ٿي سمجهي ويو ته يار وينجو چوڏا هن کي ڏيندا هئاسين يونيورسٽيء ۾ کيد کچڙ ڪرائيندو بابا ڇا کيد کچڙ تي مان پوئا پوئا کپايان نه روزي ڪيان نه معنيٰ ٻئي جي روزيء تي لت ويندي پٽيل پروفيسر هڪڙا پرنسپل سالي پرنسپل ئي معنيٰ لکيل هوندي هئي ان ۾ جيئن لائبريريء ۾ سائلنس ڪاٺيء تي لکيل هوندو هئي پئي هوندي هئي ٽيبل تي ائين هن جي آفيس ۾ پئي هئي پرنسپل ته مان چيو يار تو وٽ ته ڪو اصول ئي ڪونهي پوء تون پرنسپل ڇا جو آن ائين کڻي هليو ويو مان کيسي ۾ مان جب تمهاري پاس ڪوئي پرنسپل کا مطلب ہوتا ہے اصول وہ آپ کے پاس ہے نہیں تو آپ یہ لڪڙي کا اصول لي کے کيا پيڇي گھسائیں گي کيا نڪتو هليو ويو مان کنيو مان وڃي هاڻي پنجاب گاريون ڏي چوتيو هڪڙو وا ڪوئسٽ يونيورسٽي آ هي مونکي ڏٺي نه وڻندي ٿي قسم سان مان هيڏي منهن ئي گهٽ ڪندو آهيان ڇوريون ٻوريون هونديون آهن بيٺيون ته پوء کڻي ڏسندو آهيان باقي ڏسندو ئي نه آهيان مان منهنجو ڪهڙو ڪم چوت آهيان مان شريف ٿيڻ لٿو آهيان جنهن کي شريف ٿيڻو آهي اهو هن يونيورسٽيء ۾ وڃي پنهنجي معنيٰ شرافت ظاهر ڪري سمجهئي نه ڇو ته اتي يونيورسٽيء ۾ جي ماحول ۾ جيستائين تون هوندين ته تون شريف هوندين ٻاهر نڪرندين پوء تنهنجا پيشا الڳ الڳ ٿي ويندا وري اتي مون جهڙو فيروز ملي ويندو ئي ڇا چوندو ئي مرد بنا رهي هين تجھ ڪو باهر ڪي زماني ۾ ڪيسي رهي گا وو هم طي ڪرين گي سمجهئي نه ته ان لاء مونکي ڪڍي ڇڏيو هاڻي وري ٽوٽل شريف ٿا ڀرتي ٿين اسان جي ٽيم ۾ ته چور پيا نڪرن ٽوٽل وا چوتيا هڪڙا ڪوئسٽ يونيورسٽي وارا. ايڊميشن جڻي بجاء وا مٿو ايڏو هيئي مان سان شرافت جو ڇا توکي ٻڌايان ائين اصولن جو وائي وڏو پنو هيو ائين زمين کان لڳل هئي وڃي ڇت تي پهچي ائين معني روٽ سي بري ٽوٽني نهين چاهيي مان وا خير ته آهي تنهنجو ايڏو اصول مان هو آهيان تون شعلا ۽ شبنم ۾ ميجر لاٺي جو رول مان تون ڪيو آيا آهيو توکي ايڏو اصول ياد آ مان ساهه کڻڻ کان علاوه باقي هر شيء تي اصول رکيو ٿي اصول آئي ڪتا. اسان به گهٽ نه ڪئي ته مان سر توهان جي پگهار گهڻي آ؟ مان کي چيائين اهو پرسنل ڪوئسچن توهان ڇو ٿا پڇو؟ مان چيو مان ڪو توهان کان اهو نٿو پڇان ته توهان جو ميڊم سان افيئر آ يا ڇا مان پگهار پڇي آ just tell me your salary bro وري اتي انگلش ته ئي نه سمجهندين تون پوء ان جي ڪري ته وري ٻڌايائين مان کي چيائين بابا اسان جي معنيٰ ائين معنيٰ هن ڊگريء جي معنيٰ هن ليول جي معنيٰ پگهار آهي. سمجهئي شرم پيو اچيس ٻڌائڻ ۾ مان چيو گهٽ ٿي آ پوء وري ٻڌايائين چي سوا لک آهي مان چيو رشوت بشوت کائيندو آهيان ته هي ڏسي مان توهان کي اهڙو ٿو لڳان توهان اهڙا سوال ٿا ڪيو مان چيو بابا ان ۾ ڪهڙي ڳالهه آهي ٿوري گهڻي کائڻي پوندي آهي پر ضروري ٿوري آهي تون پئسا کڻي آئين آئين چٻاڙيندين ٿوري کيسي ۾ وجهندين نه ته ان تي وري سيريس ٿي وئي چي يار گيٽ آئوٽ پليز مان چيو ڪائي ڪو گيٽ آئوٽ فيس the الائي پئسا the الائي ڀائي چريو آهيان مين ڪيون جائون گا يهان سي چريو هڪڙو. نيٺ وري وا مٿو هيرو ۽ شرافت جون ڳالهيون پيو سمجهائي وري مان کي پلي تي هڪ جنهن مهل هي مٿو پڻئي نه مان سگريٽ سگريٽ مان دل سان ٽڪا جو سگريٽ پيان وري ائين مان مغز پڻئي ڪن هن ڏي ويهي ڌيان ٻاهر ويهي ڇوڪريون کيڏنديون پيون هتي هن کي ڏسانء پيو خوش هوتا هي اس ڪو ديک ڪي خوش هوتا هي هن مٿو هڻي چيائين آخر ڳالهه توهان کي سمجهه پئجي نه مان رشوت نه آهيان کائيندو مان صحيح آهي هاڻي جان چڙ ته مان وڃان نه کپي ايڊميشن اتيون هليو آيو مان مان چيو بابي کي ني چيومانء مان چيو ڳالهه اها آهي ويومانس اتي وري مان چيو وڏا وڏا اصول پيو ٻڌائي چيائين اصول پيو ٻڌائي پيسا نه نئي ڏيان مان پيسا ڏيانس پيو وٺي ئي نه پيو چيائين ايماندار هو يا مان چيو ها چئي پوء گهر ويهي رهه مان اڇا باپ ڪتنا اڇا باپ هي ميرا. سمجهي نه اسان کي ڪم ڪار ڪونه هو ويو مان ڀائي جو شرافت جو وٽي ڪٽي پرنسپل هو ڏٺو مان هن کي اوڙو وا صفا اهو اهو منا ڀائي فلم ۾ جنهن کي ڊرم ۾ وجهندا هئا پاڻي وٽي ڪٽي ٺوڙهو نه هوندو آهي هڪڙو لانتي پروفيسر ٽائيپ اهو ئي پرنسپل هن جو ڪوئسٽ يونيورسٽي جو ويا ته ڇوڪري گهڙي ٻي ڊڪڻا هڪڙو برف سمجهي وياسي ڀا ڇوڪري کي وٺي ان جي ڪا ڊگري معنيٰ هئي ڪونه ڪا اهڙي جنهن ۾ ڪو اي گريڊ هجي يا اي ون گريڊ هجي سڀ اهي بي سي اي ۾ پاس ٿيل هيس پوء ائين مون کي ائين ڏٺائين ڀا مان ائين ڪرسيء تي ويٺو مان ٽنگ ٽنگ تي رکي اٿئي مون کي مٿان کان ائين هيٺ ائين جهاڙو هنيائين ڄڻ مان چيو ڀاء هي ڪو ايڊميشن نه ڏيندو ڄڻ ڪو رشتو ڏيندو. سمجهي ويو ته مان بدتميز آهيان شڪل ۾ ئي ته وري معنيٰ ان وري پنهنجي هڪڙي انگلش ۾ معنيٰ مٿو هنيو so you want admission in my university ان کي لڳي ته اسان معنيٰ چوت آهيون شڪل ۾ اسان کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي معنيٰ هڪڙو اهو رعب جاڙيندو هي اسان جي مٿان رعب پيو جاڙي ته معنيٰ مان جيڪو آهي سو هڪڙو پرنسپل آهيان هتان جو اڙي بابا تون کڻي چوڪيدار هجين يار ايڊميشن تون آهي ڏيڻي ٿي ڏي نه ڏيڻي ته جواب ڏي نه ڏنائين وا نيٺ چيائين يار هن ۾ ڪو گريڊ ئي ڪونهي اسان هن کان انٽري ٽيسٽ ورتي آهي هو ان ۾ به فيل ٿي ويو آهي توهان جو ڇوڪرو مان چيو بابا ڀلا هاڻي هن کي خبر ئي آهي ته تون ڪهڙا سوال پڇندين تون سيکاريندينس ته اهي سوال ايندا نه اچانڪ هن کي سوال اچي آيا پر تون پنهنجي من مان ڪجهه به پڇين هاڻي مثال تون مان چيم سوال ڪرين تون اندر ڪوٽ جي اندر ڇا پاتو آهي هاڻي مون کي ڪهڙي خبر تون ڇا پاتو آهي مان توکي جاء آيو آهي مان توکي ٻڌايان مان اهو هڻي هڻي ڏنو مان چيائين يار توهان کي تميز ناهي ڳالهائڻ جي ڇوڪرو توهان مان بابا مان کي ايڊميشن نه کپي مان هتي تميز وٺڻ نه آيو آهيان مون کي ايڊميشن نه کپي منهنجي ڇوڪري کي ايڊميشن کپي نيٺ به هڻندي ماريندي چيائين ڀاء نه ڏينداسين ايڊميشن 2000 ٽڪائي ٽيبل تي رکيامانس ائين ٻئي ڪڙڪيلا سفيد قائد اعظم جا نوٽ ڏسي ۽ وري مون کي ائين چيائين چيائين مان توهان کي اهڙو ٿو لڳان وري ٽي ٻيا اڇليا مان ته مان چيو وٺ نه يار هاڻي تون به راضي ٿي نه ڀلا تون رت تي ويسي ڇو آهين راضي ئي نٿو ٿئين ڪنهن ڳالهه تي وري نيٺ به هڻندي ماريندي وائلا زمين تون فلاڻي ٽيري کان فون ڪرائيندي پوء ٻئي ڏينهن تي وري هن کي آپشن ڏنائين چيائين مان توکي ايڊميشن کپي ته هن کي نه وٺي آ باقي پاڻ تون اچجانء چتي هڪڙو آ شريف ماڻهو شريف ماڻهو ائين اسان کان لوئيندو ٿي سمجهئي جيئن مومن شيطان کان.